Welcome to my YouTube channel Sindhi with C H Lakho. اڄ اسان جي هن وڊيو جو موضوع آهي سنڌي عروضي شاعريء جي فارميٽ تي جڙندڙ هڪ صنف مسدس جي حوالي سان. مسدس اسان جي سنڌي جي C S S ۽ P C S ان کان علاوه ان کان علاوه جيڪو ڪرنٽلي جيڪو آء بي اي سکر وارن جيڪو J S T ۽ P S T جي حوالي سان جيڪو سليبس متعارف ڪرايو آهي ان ۾ به هي صنف شامل آهي. اچو ته اسان هن صنف جو جائزو وٺون ۽ هن جي فني گهاڻيٽي ۽ بناوٽ تي بحث ڪيون. مسدس، مسدس عربي لفظ سطح مان ورتل آهي، جنهن جي لغوي معنيٰ ڇهه آهي. اصطلاحي معنيٰ موجب مسدس مسمت جي لڳاتار نظمن جو اهو قسم آهي، جنهن جي هر بند ۾ ڇهه سٽون، مصرعون، ٿين ٿيون. اصل موجب مسدس جون مسدس جي پهرين بند جون ڇهه ئي سٽون پاڻ ۾ هم قافيه هم وزن هونديون آهن، جنهن بعد هر بند جي آخري سٽ پهرين بند سان هم قافيه هوندي آهي، پر هن جون ٻيون ۽ عام گهاڻيٽو اهو ملي ٿو جنهن ۾ هر ڇهن سٽن جي بند ۾ پهريان چار سٽون پاڻ ۾ هم قافيه ۽ پويون ٻه سٽون پاڻ ۾ هم قافيه هونديون آهن. جهڙي طرح اسان جي هن ايگزمپل ۾ توهان جي سامهون آهي ايگزمپل ان ۾ اچي ٿو ته هاڻي هن ايگزمپل کي اسان ڏسنداسين. وطن جي حب، وطن جي حب جي جو سر ۾ هر دم خمار آهي، خاڪ وطن ته منهنجي هي جانثار آهي، هن پار جي خزان پڻ گويا بهار آهي، هي بيت هر زبان تي ليل و نهار آهي. بلبل کي گل پيارو، گل کي چمن پيارو، آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو. هاڻ ڏسو هن جي هن بند پهرين بند ۾ هن جون جيڪي چار مصرعون آهن چار پهريون سٽون آهن اهي پاڻ ۾ هم قافيه آهن جڏهن ته آخري ٻه سٽون پاڻ ۾ هم قافيه آهن ساڳي طرح وري هن جو ٻيو بند اچي ٿو ته ان ۾ هن ملڪ ۾ رهن ٿا راهي ثواب سمجهون هر چيز هن زمين جي ٿا لاجواب سمجهون هر خار ٿا وطن جي جو مثل گلاب سمجهون هي ورد روز شب ٿا ڪاري ثواب سمجهون بلبل کي گل پيارو گل کي چمن پيارو آهي مگر اسان کي پنهنجو وطن پيارو ڏسو هن ۾ آخري جيڪي ٻه لائنون آهن ٻه مصرعون آهن پاڻ ۾ هم قافيه آهن تنهن ڪري اسان چئي سگهون ٿا ته جيڪو توهان جو مسدس هوندو آهي مسدس جون ڇهه سٽن مان هميشه جيڪو خاص طور تي اسان وٽ عام مروج جيڪو جيئن چئجي ته هڪڙو فارميٽ آهي اهو فارميٽ اهو آهي ته ان جون پهريون چار سٽون پاڻ ۾ هم قافيه هونديون آهن آخري ٻه سٽون پاڻ ۾ هم قافيه هونديون آهن هي توهان جي سنڌي نصاب جي سليبس مان هي توهان جو جيڪو شعر آهي اهو شامل ڪيو ويو اميد آهي ته توهان کي وڊيو وڻيو هوندو اگر توهان کي وڊيو پسند اچي ته منهنجو چينل سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن ضرور دٻايو ته جيئن توهان کي وڌيڪ وڊيوز جيڪي J S T ۽ P S T جي حوالي سان آئون انشاء الله اڃا رکندس ته انهن تي توهان کي ڄاڻ ملي سگهي.